معتز الموسى، تمريره الى منصور الحربي، يمتلك مساحة للتقدم، منصور محاولة لصالح النادي الاهلي، والتمريره الى تيسير الجاسم، تيسير يحاول من الناحية اليسرى، تيسير ما تزال هجمة، منصور امام المرمى يحاول والكره في المرمى، هدف اول، هدف اول في المباراة، هدف اول في النادي الاهلي، هدف بكره من منصور الحربي في الدقيقة 15 من زمن شوط المباراة الاول، يتقدم بشجاعة منصور الحربي الظهير الاهلاوي الايسر ويسجل في مرمى الشباب، ولكن التمريره والصناعة هي للاعب الافضل في خط المنتصف بالنسبة للنادي الاهلي تيسير الجاسم، ومنصور يسجل ما لا يفعله المهاجمون، ولان النادي الاهلي يلعب من غير المهاجمين هو من يتقدم، وهي الكره الوحيدة حتى من شوط المباراة الأول اللي يتقدم فيها منصور الحربي ويأتي سدد الأولى وصدها وليد عبد الله، وجاءت الثانية في مرمى الشباب بالرغم من أنه خلصها أيضا عبد الملك الخيبري، ولكنها مرت وعدت، عدت الخط، عدت وسجل الهدف الأول في المباراة، هدف أول للنادي الأهلي، هدف أول في الدقيقة.